السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال، چہ واجہ ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ چہ روایت ایں۔ قال، فرمائنیت، گوشیت، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائنیت واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، السحور یا السحور اکلۃ برکۃ، سحر کنگ برکت والائیں ورگے، اکلۃ برکۃ، ورگ برکت والائیں ورگے، فلا تدعوه، فلا تدعوه، ایشی ءَ یلہ مدیت۔ ولو ان یجرع احدکم، اگرچہ چہ شما چہ یکے گٹ گیپت، جرعۃ من ماء، یک گٹے آپ۔ فإن اللہ عز وجل، بے شک اللہ تبارک و تعالی، و ملائکتہ، اور اللہ تبارک و تعالی فرشتہ، یصلون، دعائے مغفرت کناں، علی المتسحرین، سحر کنوکانی واسطہ، سحر کنوکانی سرا۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ سحر کنگ یک برکت والائیں ورگے، ایشی ءَ لازم بورت و یلہ مدیت۔ سحر ءَ لازم پاد بیائے یا سحر ءَ لازم چیزی نہ چیزی بورت۔ اگر ہچی شمے دل نہ کشی اور ہچی نہ ورت، یک گٹی آپ بہ بیت۔ گٹی آپ و شمے دل کشی، گٹی آپ لازم بورت۔ اگاں دگہ چیز وارت نہ کنے، ورگ وارت نہ کنے، شمے دل نہ کشی، گڑا لازم یک گٹی آپ بورت۔ پرچا کہ اللہ تبارک و تعالی رحمت کن یا اللہ تبارک و تعالی تعریف کن فرشتانی کرا ہما مردمانی کہ آ سحر کناں۔ اور اللہ تبارک و تعالی فرشتہ ہم رحمت اور استغفار، بخشش دعایا کناں اے وڑیں مردمانی واسطہ کہ آ سحر کناں۔ یک بلاہیں عظمت والائیں، بلاہیں یک ثوابی گپے کہ انسان سحر کن، انسان وترا فائدہ ایں۔ انسان جسم مضبوط بی، انسان شدیگ نہ بی، انسان تننگ نہ بی، بلے دومی روحانی فائدہ ایشی ہمشیں کہ اللہ تبارک و تعالی اے وڑیں مردمانی تعریف کن، اے وڑیں مردمانی سر اللہ رحمت کن اور فرشتہ اشان واسطہ مغفرت دعا کناں۔ چیا چہ مستریں چیز چی بہ بی کہ فرشتہ مئے واسطہ دعا بکناں، فرشتانی دعا یقیناً قبول بی۔ تو لہذا فرشتانی دعانی حاصل کنگ واسطہ، اللہ تبارک و تعالی رحمت حاصل کنگ خاطرہ مردم پاد بیتیں، سحر بکائیں، خیر برکت والائیں ٹیم بی۔ اور اے حدیث چہ ہمیں معلوم بی کہ ما سحرا یلہ مدییں۔ اور بعضیں حدیثاں توکا ما شما سحر فضیلت اشکتا۔ اور اے ہم ہستیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ گوستگیں قوم یہود و نصارا آہاں اے سحر نہ کتا، تو لہذا آنی مخالفت بکنے، سحر بکنے۔ اللہ تبارک و تعالی چی دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا پاکی نبی صلی اللہ علیہ وسلم حدیثانی سرا عمل کنگے اور نبی صلی اللہ علیہ وسلم نقش قدم سرا روگے مارا شمارا توفیق بدنت۔ آمین یا رب العالمین۔